آلی درو اولی ره گلکاری مونه، چراغانی مونه بری عروسی دیگه، بری توی. بس امی ازی عروسی تقریبا یک 3 روز پیش مو چراغانی کدی. بیا، بیا. السلام علیکم بیننده های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر جای که استین، ده هر سر دنیا که استین، جور سلامت باشین. مو هم از دعاهای شما جور تیار استی. دوستا، تیاری جاری استه. امروز اولی ره بخیر چراغانی مونی، امیتر بخیر روی مو ره فیشل نم، مویای خو کلر نم. بس شوق استه دیگه. امزو امروز گفتم همراه شما اینا ره شیر کنم. باشین دوستا، تا آخر ویڈیو قد از ما توخ کنین. اینی ماسک استه دوستا، انزی ماسک ما استفاده نم. دیگه انزی کلر آوردم که مویای خو کلر کنم. یالی که استه ټایم نان شده، ساعت هم تقریبا 2 بجه شده دیگه، ټایم نان استه. جای شم خالی. اینجا بی جان مه که استه چیز پخته کده، دال پخته کده، کم قابلی پخته کده، امیتر شوربا پخته کده برای مو. بزین شی دوستا درو ما مویای خو رنگ مونم. بس پارلر نرفتم، موی خو رنگ کدنی بودم، بس گفتم بیل ده خانه کلر کنم اوره. ازینه دوستا اولی چراغانی شده. خدا تمام انشاءالله که دل مراد شی پوره کنه، خدا تمام ره ده مقصد مراد شی برسنه. شادی مبارک. از امی از توی که استه، از عروسی تقریبا یک 3 روز پیش مو گلکاری کده خانه ره، چراغانی کده. باز هم صبای شی خینه موری دیگه. ولی امروز که استه خینه رایی طرف بروری هزاره ټاون. یالی اینجی ده پیش خانه بیری استه، انتظار دیگه استه که دیگه هم بایه، بس هم درون بوری. پیشی انتظار داماد استه، داماد تا بال نمده، گاڑی ازنا پس مونده بود. ساده یک سر شو. خیر، بنین فرق نداره. بنین از ولاگر. مو بنین ده غذا بگو جای را ده غذا ویڈیو خو مونی. ریدا، ای طرف پیش ایسل بیا، پیش فروا بیا. هادی غور کن. ای شادی بلوچه. ای شادی بلوچه. امروز دوستا جای شم خالی، آماده بخیره که رسم خنا د اینجی بگیری، خانه پیری آمده دیگه، میش د پیش خانه شی استی. باشین دوستا، تا آخری ویدیو قد از ما توخ کنین. رخسانه. ډول دی، ډول. پورا بایه دادی، پورا بایه. مامی منی ما خوب ډم ډم والا دی. باز اینجی بله بام گرفته بودی، اوتر غټ نگرفته بودی دیگه، امی تر چند نفر بودی دیگه، امی یک چند نفر کلانا بودک. بس دیگه امی ساتیای بیری دیگه، امی تر چند دنه دخترو از منی خانواری دیگه، از منی تولای مو. باز یال خو دوستا رواج استه که خینه مینه خو هیچ نمیگره مردم اینجی. بس امی تر چیز مونن دیگه، مایو یا ډولکی د نام شی دیگه، امزی چیزا میگرن. اینجی خو مطلب رواج شده امزی چیزا که ډولکی بگیرن یا که مایو بگیرن. چی مخری بیبی؟ بخور دیگه. بس امی تر ریزه پیزه ویڈیو کدوم دیگه، تر صاف ویڈیو نمیتم، چون که بسیار خراب است، سر مر شلوچ استن، چیز استن. بس اونا خودن شی اجازت دادن دیگه، مطلب ایتر ویڈیو کنو دندله والا دیگه، تر صاف نه. بس از خاطر دوستا بس مجبورم که ما باید ریزه پیزه ویڈیو بدم. دوستا گفته بود که ضرور ویڈیوی چیز میز اموره اپلود کده بدین. بس امزو خاطر ما خاص ای ویڈیو هر بلده زو دوستا جور کدوم، بلده زونا که مطلب اونا ازی چیزا، خاص کر که ازی چیزا دور استن دیگه، د بار اونجگا استن. بس نموشنم دیگه، شوق برار است، امیتر خدا تمام خوارا را ایتر روز نصیب شی کنه. بس بازم گفتم کوشش کنم یک ریزه سه ریزه ویڈیو برای شما جور کنم که شما توخ کنین اور انجوای کنین. کمو ساندویچ. بازم یالی ټایم چای شده دیگه، امیتر دیگه چیز نکده بود یالی، چونکه یخ استه. باز بوتل هم آورده بود، امیتر کم چای کیک کده بود، چای سیاه و سبز استه. باز ما ای خاص میوزیک که بله زنانا چی کدن، باز ما ایر نمیلم چرا که کاپی رایت موشنه. امزو بله شی نو میوزیک انداز کدم. امید مونم که زی میوزیک از ما، زی ویډیو از ما کم خوش شم بایه. خوش شم آمد، بٹن لایک از یاد شم نره. خب بیننده های خوب و نازنین، اینی بوده که امروزنه برنامه از ما. باز بخیر د زودی د جلدی قد یک نو برنامه خو د خدمت شمو حاضر موشنم. ما روزینه علی ره بیدین اجازت تا دیگه ویډیو. دوستا خیال خو بیلین، دیداری بخیر، خداحافظ.